بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی ما اتکگیں کلاتکا یک روزہ بلڈ ڈونیشن کیمپے جنگا۔ چونکہ شمارا سرپدی ہستیں کہ کیچ تھیلیسیمیا کیئر سینٹر گوستگیں 2.5 سال بی کیچ ءِ تہا کارا ایں۔ مئے کرا 300 ءَ چہ گیش تھیلیسیمیا ءِ نادراہیں گونڈو ہستاں، جو کہ ہر 15 روچا بگر دانکہ ماہ ءِ سرا ہون لوٹاں۔ مارا ماہانہ 350 بگر دانکہ 400 ہون ءِ کار ایں، چونکہ تربت ءِ جند ءِ تہا اے ہمک ماہ پورا نہ بوگا ہاں۔ ما مجبوراً مختلفیں علاقہاں روان و بلڈ ڈونیشن کیمپ جناں اور آئی ءِ تہا ما تھیلیسیمیا ءِ آگاہی ہم دیاں گوں اور گیشاں چہ گیش مردماں گوں دستبندی کناں، بیاہاں اور اے کیمپ ءِ تہا حصہ بزوراں اور وتی ہونا عطیہ بکناں ہما تھیلیسیمیا ءِ گونڈوانی واسطہ کہ آ ہمک 15 روچا بگر تاکہ 20 روچا ہون لوٹاں۔ چونکہ مئے علاقہ ءِ تہا، بلوچستان ءِ تہا ہچ وڑیں تھیلیسیمیا ءِ آسودگی نیست ایں۔ بلوچستان ءِ اولی واحدیں تھیلیسیمیا ادارہ ایں جو کہ 300 ءَ چہ گیشتر تھیلیسیمیا گونڈوانا ہمک ماہ 400 ءِ قریب ہون فری آف کاسٹ دیگا ایں گوں دوائی ءِ مقداراں گوں۔ نوں ما مختلفیں علاقہ ءِ مردماں گوں دستبندی کناں، خدا را سانگا چہ ساری تر وتی تھیلیسیمیا ٹیسٹا بکنے اور اے واحدیں حل اے بیماری ءِ روک تور ءِ ہمیش ایں کہ پہریزیں چہ سانگا ساری تر تھیلیسیمیا ٹیسٹ کنائینگ بہ باں۔ ما مختلف علاقہ ءِ مہلوک ءَ گوں دستبندی کناں، مارا مختلف علاقہ آں دعوت بھی دیئے، ما کاہاں شمئے علاقہ ءَ اور بلڈ ڈونیشن کیمپ جناں، تاکہ اے گونڈوانی ہمک 15 روچ ءِ سر زندگی ءِ تہا پر بیتیں، شمئے ہون ءِ دیگا چی، گڑا ما اوشاں دنیا ءِ تہا چدو شرتریں اور چدو شریں کار نیستیں۔ انچو کہ اللہ تعالیٰ ہوں قرآن شریف ءِ تہا فرمائنی کہ تو یا انسانے جان رکھائیں، گڑا گویا کہ تو پورا انسانیت ءِ جان رکھیں۔ گڑا بیایت اے کار ءِ خیر ءِ تہا ما شما درو بہر زورنے۔ ما یک برے پدا احساس ویلفیئر آرگنائزیشن و کلاتک ءِ درسیں ہما انسان دوستیں جوان و بزرگ و کماشانی ہم شکریہ ادا کناں کہ آ صبح بگر داں کہ انو شپ ءِ نیم ءَ ہم آ مئے گوما ہم کوپگاں، ہمراہاں اور اتکگاں، ادا حصہ اش زرتا اور بہر زورگا ہاں اور ہونا ہم عطیہ کنگا، وتی ٹیمبا ہم وقف کنگا ہاں۔ ہما تھیلیسیمیا نادراہیں گونڈوانی واسطہ کہ آیانی واسطہ کس نہ بوتا۔ سلام و درود پہ شما درساں۔ اے ادا اتکگاں کلاتکا، باز شریں کارے، اتکگاں ادا خون کشگا مردمانی واسطہ۔ مئے بایدیں علاقہ ءِ مردم درست تاوان بکناں، ہم تاوان کنگا شریں وڑیا۔ ما پرزور اپیل کنیں کہ اے نیکی کار ءِ واسطہ ہچ چک و پد مہ دے۔ مہربانی سر۔ برابر ہے۔ اے سنگت۔ ہاں؟ ہاں، سنگت شے۔ ما تھیلیسیمیا جو بیماریں گونڈواں، آئی واسطہ پدا ہیج واسطے کہ بلڈ کار آ، ہاں۔